خىتاي ھۆكۈمىتى 1-ئاپرېل بىر تەشۋىقات ۋىدىيوسى ئېلان قىلىپ، 2017-يىل باشلانغان چوڭ تۇتقۇندا ئىككى يۈزلىمىچى دەپ تۇتۇلغان ئۇيغۇر زىيالىي ۋە كادىرلىرىنى تېررورلۇققا ۋە بۆلگۈنچىلىككە باغلاپ ئەيىبلىگەن. خىتاينىڭ چەت ئەللەرگە قارىتىلغان تەشۋىقات قانىلى CGTNدا تارقىتىلغان كۆلەڭگىدىكى ئۇرۇش ناملىق تەشۋىقات ۋىدىيوسىدا خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن تۇتقۇن قىلىنىپ، ھازىرغا قەدەر ئىز-دېرىكى بولمىغان بەزى ئۇيغۇر كادىرلىرىنى چىقىرىپ، ئۇلارنى ئاتالمىش تېررورلۇق، بۆلگۈنچىلىك بىلەن باغلىنىشلىق بولغان ئىككى يۈزلىمىچىلىكىنى ئىقرار قىلدۇرغان. بۇ ۋىدىيونىڭ غەرب ئەللىرىدە خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتقانلىقىنى ئېتىراپ قىلىدىغان دۆلەتلەر بارغانسېرى كۆپىيىپ، غەربنىڭ جازاسىغا دۇچ كېلىۋاتقان مەزگىلدە ئېلان قىلىنىشى دىققەت قوزغىدى. ۋىدىيودا ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق سىياسىي قانۇن كومىتېتىنىڭ مۇئاۋىن مەسئۇلى شېرزات باۋۇدۇن، مائارىپ نازارىتىنىڭ مۇئاۋىن نازىرى ساتتار ساۋۇت ۋە ھۆكۈمەت باش كاتىپى ئالىمجان مەمتىمىن قاتارلىقلارنى سۆزلەتكەن. فرانسىيە تاشقى ئىشلار مىنىستىرى لې درىيان ئالدىنقى كۈنى فرانسىيەنىڭ فىنفو ئىسىملىك ئاخبارات مۇلازىمىتىدە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا سادىر قىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى ھەققىدە سۆز قىلدى. مىنىستىر لې درىيان ئۇيغۇرلارغا قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىدە توختالدى. ئۇ فرانسىيەنىڭ خىتاي سادىر قىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلىشقا تەييار ئىكەنلىكىنى بىلدۈردى. لې درىيان مۇنداق دېدى: ئىرقىي قىرغىنچىلىق دېگەن بۇ ئاتالغۇ ئۇ ئەدلىيە ئورگانلىرىنىڭ ۋەزىپىسى. مەلۇمكى، خىتاي دائىرىلىرى ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا زۇلۇم قىلىشى بىلەن ئەيىبلەنگەن. بىز شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق يۈز بەرگەن ياكى بەرمىگەنلىكىنى بىلىش ئۈچۈن مۇزاكىرە قىلىشقا ۋە ئويلىنىشقا تەييارمىز. فرانسىيە تاشقى ئىشلار مىنىستىرى لې درىيان ئىلگىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ شەرقىي تۈركىستانغا بېرىشىنى تەلەپ قىلغان. ئامېرىكا ۋە كانادادىن كېيىن گوللاندىيە پارلامېنتى 2021-يىلى 25-فېۋرال خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق قىلغانلىقىنى ئېتىراپ قىلدى. شىۋېتسىيەنىڭ كىيىم-كېچەك شىركىتى H&M ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقى سەۋەبلىك، شەرقىي تۈركىستاندىن پاختا سېتىۋېلىشنى توختاتقاندىن كېيىن، خىتاي ھۆكۈمىتى مەزكۇر شىركەتنىڭ تور بېكىتىدىكى خىتاي خەرىتىسىنى ئۆزگەرتىشنى تەلەپ قىلغان. شاڭخەي دائىرىلىرى جۈمە كۈنى ئابونتلارنىڭ ئاگاھلاندۇرۇشى توغرىسىدىكى تەلەپكە ئاساسەن، H&M تور بېكىتىدىكى مەسىلە بار خىتاي خەرىتىسىنى ئۆزگەرتىشنى تەلەپ قىلغانلىقىنى ئېلان قىلدى. H&M شىركىتى بۇ خاتالىقنى تېزدىن تۈزىتىدىغانلىقىنى بىلدۈرگەن. شىركەت مەسىلە بار خەرىتە مەزمۇنى ھەققىدە تەپسىلىي ئۇچۇر بەرمىدى. پەرەز قىلىنىشىچە، خىتاي ھۆكۈمىتى ئۆز زېمىنىنىڭ بىر قىسمى دەپ قارايدىغان تەيۋەن ۋە باشقا سەزگۈر رايونلارنىڭ كىيىم-كېچەك شىركىتىنىڭ بېتىدە كۆرسىتىلىشىنى ئۆزگەرتىشنى تەلەپ قىلغان. خىتايدا بېلىقچىلىق كېمىسىنىڭ چۆكۈپ كېتىشى نەتىجىسىدە سەككىز ئادەم قازا قىلغان. خىتاي خەلق گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، خىتاينىڭ شەرقىدىكى جېجياڭ ئۆلكىسى قىرغاقلىرىدا 20 ئادەمنى ئېلىپ ماڭغان بېلىقچىلىق كېمىسى ئەتىگەندە ئۆرۈلۈپ كەتكەن. ئىزدەش-قۇتقۇزۇش خادىملىرى كېمىدىكى سەككىز كىشىنىڭ جەسىتىنى تاپقان، بەش ئادەم قۇتقۇزۇۋېلىنغان. قالغان يەتتە ئادەمنى ئىزدەش خىزمىتى داۋاملاشماقتا ئىكەن. يەنە بىر تەرەپتىن، خىتاينىڭ جياڭسۇ ئۆلكىسىنىڭ شىنياڭ خەيكو يۇقىرى سۈرئەتلىك تاشيولىدا ئەتىگەندە بىر يولۇچىلار ئاپتوبۇسى كېلىۋاتقان يۈك ماشىنىسى بىلەن سوقۇلغان. ۋەقەدە 11 كىشى ئۆلگەن، نۇرغۇن كىشى يارىلانغان. ئىشغالچى خىتاي ئارمىيەسى 1990-يىلى 5-ئاپرېل رامىزان ئاقتۇ ناھىيەسىنىڭ بارىن يېزىسىدا قانلىق بىر قىرغىنچىلىق ئېلىپ بارغانىدى. 1990-يىلى رامىزاننىڭ 17-كۈنى خىتاينىڭ بۇزغۇنچىلىقىدىن ساقلىنىپ قالغان بىر مەسچىتنى خەلقنىڭ ئۆز ئىمكانىيىتى بىلەن ياساش تەلىپى رەت قىلىنغاندىن كېيىن يۈز بەرگەن. 31 يىل بۇرۇنقى بۇ قانلىق پاجىئەدە 5000دەك ئۇيغۇر ھاياتىدىن ئايرىلدى. بۇ قىرغىنچىلىق 1990-يىللاردا خىتاينىڭ شەرقىي تۈركىستانغا كۆچۈش دولقۇنىغا توغرا كەلدى. خىتاينىڭ 1990-يىلى 5-ئاپرېلدا شەرقىي تۈركىستاننىڭ بارىن يېزىسىدا ئېلىپ بارغان قانلىق قىرغىنچىلىقىنىڭ مۇسىبىتى تېخىچە ئاخىرلاشمىدى. ئەكسىچە، خىتاي بۇنىڭغا يېڭى جىنايەتلەرنى قوشۇپ كەلدى. 5-ئاپرېل بارىن ئىنقىلابى ۋە قىرغىنچىلىقىنىڭ 31 يىللىقى مۇناسىۋىتى بىلەن شېھىتلىرىمىزنى ياد ئېتىمىز.